گڊو ۾ ڊاڪٽر منير نائچ جي اغوا خلاف شهرين پاران احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو آهي. خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون گڊو ۾ ڊاڪٽر منير نائچ جي اغوا جي خلاف شهرين پاران احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو آهي. 14 ڪلاڪن کان ڌرڻو پڻ جاري آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون گڊو ۾ ڊاڪٽر منير نائچ جي اغوا خلاف شهر ۾ شٽر بند هڙتال ڪئي وئي آهي. 14 ڪلاڪن کان ڌرڻو به هن وقت جاري آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون گڊو ۾ ڊاڪٽر منير نائچ جي اغوا خلاف شهر ۾ شٽر بند هڙتال ڪئي وئي آهي. 14 ڪلاڪن کان ڌرڻو پڻ جاري آهي. ڌرڻي سبب روڊ بلاڪ ٿي ويو آهي، گاڏين جون قطارون لڳي ويون آهن. مظاهرو ڪندڙن طرفان ڊاڪٽر جي بازيابي جو مطالبو ڪيو ويو آهي. خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون گڊو ۾ ڊاڪٽر منير نائچ جي اغوا خلاف شهر ۾ شٽر بند هڙتال ڪئي وئي آهي. 14 ڪلاڪن کان ڌرڻو پڻ جاري آهي. وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي بالاچ دستي وڊيو لنڪ تي جي بالاچ. رات دير سان گڊو بازار مان ايم ايس واپڊا اسپتال گڊو ڊاڪٽر منير احمد نائچ جي اغوا خلاف 14 ڪلاڪن کان سنڌ کان پنجاب روڊ گڊو وٽ بلاڪ آهي. سياسي سماجي ڌرين جا اڳواڻ موجود آهن انهن سان ڳالهه ٻولهه ڪيون ٿي جيڪو ڪشمور يا گڊو ايريا صورتحال اتي خراب آهي انهي واسطي ڇا چوڻ آهي اچو انهن سان ڳالهه ٻولهه ڪريون. ڪجهه هفتا مهينا پهريون هتي معصوم جيڪا ٻار اغوا ٿي ويا ان کان بعد وري ڏينهن ڏٺي گڊو ۾ جيڪا ڌاڙا لڳا ان کان بعد رات ڊاڪٽر منير احمد نائچ جيڪو ايم ايس واپڊا ٿرمل پاور هوس ان کي به اغوا ڪري ويا اسان آء جي سنڌ کان ۽ ايس پي کان اهو مطالبا ڪرون ٿا تنهن جو نوٽس ورتو وڃي هتي امن امان بحال ڪيو وڃي. 14 کان 15 ڪلاڪ ٿيا آهن نه ايس پي صاحب آيو آهي نه ان جو ڪو نمائندو اسان وٽ آيو آهي ايس پي صاحب اچي ٿو متبادل رستو وٺي ڪري اهو به صبح جو به ائين آ رات جو به ائين آ پر اسان سان پوليس جو ڪو به تعاون ناهي. ڊاڪٽر صاحب کو آج اغوا کر کے لي گئي هين يهان سي بچي لي جاتي هين عورتين لي جاتي هين مرد مختلف قسم کے لوگ يهان پي اغوا هو رهي هين تو مين يه مطالبه کرتا هون ڪه خدارا خدارا هم سب ڪي مدد ڪرين غريبو ڪي مدد ڪرين اور ڪوئي ايسا لائحه عمل تيار ڪري ڪه سب ڪو تحفظ فراهم ڪيا جائي. پوليس ڪچي ۾ ڇو نٿو لهي پوليس کي هر چيز جو خبر آ پوليس صرف غريب ۽ ٻڪري چور جي مٿون حاوي آ. مان سمجهان ٿو اهو جي ايس پي صاحب کي اپيل آ ايس ايچ او گرفتار ٿئي ٿو هني جي سردارن کي گرفتار ڪري ٿو غريب اغوا ٿئي ٿو ته هني جي لاء ڪو پوليس به ناهي ڪو قانون به ناهي. هن جو وڌيڪ اهو چوڻ آهي جيستائين ڊاڪٽر منير نائچ بازياب نه ٿيندو تيستائين هي احتجاجي ڌرڻو به جاري رهندو ۽ روڊ بلاڪ رهندو. ڪئميرا مين اسرار سان بالاچ دشتي سنڌ ٽي.